سرائیکی شاعری کا ایک بہت اہم اور بہت بڑا نام، اس وقت پاکستان بھر میں معروف ہیں، نوجوان شاعر ہیں، ہمارے آج کی اس تقریب کے مہمان خصوصی ہیں اور خصوصی دعوت پر بھکر سے تشریف لائے ہیں۔ یقیناً آپ لوگوں نے سوشل میڈیا کے ذریعے انہیں بھرپور سن رکھا ہوگا اور ان کی نظمیں سننے کے لیے دور دور سے لوگ آئے ہوئے ہیں۔ ایک فرمائش میں یہیں پہ مائک پہ ہی انہیں کہہ دوں کہ یونیورسٹی اچ نہیں پئی وڑدی، میݙے ہاں اچ وڑدی پئی ہے، یہ نظم ضرور سنانی ہے آپ نے۔ استقبال کیجیے گا مومن مولائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم صل علی محمد وآل محمد۔ دوستو، بڑا شاندار کامیاب مشاعرہ اور انتظامیہ کوں مبارکباد۔ تعمیل حکم دی خاطر تہاݙی بارگاہ اچ حاضر جناب سید علی عرفان شاہ صاحب بڑے محبت کرݨ والے دوست ہن اور انہاں دیاں محبتاں دے توسط نال تساں ڈھیر سارے چہراں دیاں زیارتاں کرݨ کوں مل پئین۔ تے بڑے خوبصورت شعراء کوں سݨ گھدے سے، بڑیاں شاندار غزلاں پڑھیاں ڳئین اور کجھ نویں لوگاں کوں سݨ گھدے سے جیڑھے پہلے میں نہ ہن سݨے ہوئے، تے ݙوہڑا بڑا شاندار سݨدے رہے۔ شاعری میکوں آندی کونی اور اپݨے ہاں دے پھٹ ہن۔ اس ڳالھ دی دلیل ہے کہ اساں ریسکیو دے آفس مشاعرہ پڑھدے پئے ہیں، تو ہاں دے پھٹ چائی ودے ہیں۔ اللہ تہاکوں وسدا رکھے، خوش رہو۔ ݙو شعراء بچ ڳئے، انہاں کوں سݨسوں۔ میکوں جیڑھے بھنے ترٹے لفظ آندن، میں تہاݙے نال طبیعت ملاوݨ دی کوشش کرینداں۔ تھوڑا جیہا تساں میݙے نال مزاج ملیسو تاں میں تھوڑا جیہا ݙو چار چیزاں چوکھیاں پڑھ گھنساں، ایݙا پندھ کر کے جو تہاݙی بارگاہ اچ آئے ہیں تاں چوکھا پڑھ گھنساں۔ جناب صدر مشاعرہ نذیر یاد صاحب، مظہر نیازی صاحب، بھائی صابر بھنیو صاحب اور ملک حیات اللہ، علی عرفان بھائی، خلیل بھائی اور وحید بھائی، احسن بھائی، جتنے واجب الاحترام دوست تشریف فرما ہن، شعراء سامݨے ٻیٹھن، میثم شاہ صاحب، نثار محمود، شبیر ساون صاحب، ممتاز عیسیٰ خیلوی صاحب۔ میں ݙو چار ݙوہڑے سݨوا ݙینداں، جو دوستاں پہلے ݙوہڑے پڑھن تے ہک ادھی نظم سݨوا کے تے وت اساتذہ کوں سݨسوں۔ مظہر نیازی صاحب ٻاہلے ٻیٹھن، پچھاں مجمع کوئی تھوڑا ہی بچ ڳئے سارے آوݨ تے، تے تاڑی ہک دفعہ یکے رلاؤ چا تے ذرا طبیعت بݨ ویسی مسافر۔ جݙاں کھوہ توں تسے ول ڳئے ہیں، ہݨ آکھدے ݙاند نہ جتے کر۔ خلیل بھائی، جݙاں کھوہ توں تسے ول ڳئے ہیں، ہݨ آکھدے ݙاند نہ جتے کر۔ تہاݙے حکم تے پڑھدا پیاں پہلا۔ جݙاں کھوہ توں تسے ول ڳئے ہیں، ہݨ آکھدے ݙاند نہ جتے کر۔ اساں عشق دے چولے چب چھوڑن، توں وی ناز دی عینک اتے کر۔ اساں عشق دے چولے چب چھوڑن، توں وی ناز دی عینک اتے کر۔ تے ہتھ نال اݙائے ہوئے پکھواں دے پر خواب دے وچ نہ کھتھے کر۔ اوکوں آکھیں رس کے تکڑا تھی، ہݨ ترٹے ہوئے دل نہ متھے کر۔ تاڑی سارے لاؤ، پچھلے بندے سارے مزاج۔ اوکوں آکھو رس کے تکڑا تھی، ہݨ ترٹے ہوئے دل نہ متھے کر۔ اور تیݙی ڳل ڳل کل اچ ڳل ڳئی اے، ساݙی سرت اچ کل دی ڳل نئیں آئی۔ اڄ کل آہدیں، کل کل ہوندے، کل ݙیوݨ پل دا پل نئیں آئی۔ ساکوں بھال کلہوکی کل دی ہائی، تیݙے میل دی کل اڄ ول نئیں آئی۔ تیݙی مومن کل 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 دے وچ ساݙے کل تھی ڳن، تیݙی کل نئیں آئی۔ بڑی مہربانی، سلامت رہو۔ تیݙی مومن کل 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 دے وچ ساݙے کل تھی ڳن، تیݙی کل نئیں آئی۔ اور میانوالی آلے ساراں دی نذر، اساں مست ہیں موج دی مستی وچ، مر پئی مستی نئیں چھٹدی۔ نئیں چھٹدا مست مزاج اپݨا، کہیں حیلے ہستی نئیں چھٹدی۔ ہے عادت سر تائیں نال ساݙے، ہے تخت یا پستی نئیں چھٹدی۔ چھٹ ویسی دنیا پر مومن ساتھ حسن پرستی نئیں چھٹدی۔ چھٹ ویسی دنیا پر مومن ساتھ حسن پرستی نئیں چھٹدی۔ اور تیݙے ناں دیاں چوریاں کھا کھا کے میݙی کن تے کوڑا کاں پک ڳے۔ تیݙی ٻولی تتراں ڄاݨ گھدی، تیݙی چوڳ تے چلکدا چاں پڳ اے۔ اور تیݙی ٹور دا مور وی چور بݨے، ناں مور دا مور ہوں تاں پڳ اے۔ تیݙے ناں دا اتنا ورد کیتے، میݙے طوطے کوں تیݙا ناں پڳ اے۔ تیݙے ناں دا اتنا ورد کیتے، میݙے طوطے کوں تیݙا ناں پڳ اے۔ تیݙے ناں دا اتنا ورد کیتے، میثم شاہ صاحب، تیݙے ناں دا اتنا ورد کیتے، میݙے طوطے کوں تیݙا ناں پڳ اے۔ اور تیݙو ول ول ݙیہداں رسدیں توں، بھلا اکھ دا بھلا نہ ݙیکھاں۔ تیکوں چھاپ تے اکھیں چھاپ ݙیواں، تیݙی مندری چھلا نہ ݙیکھاں۔ اور تیکوں ݙیہدیں تسبیح تروڑ سٹاں، تیݙے بعد مصلیٰ نہ ݙیکھاں۔ جݙاں رب آہدے ہر روپ اچ ہاں، تیݙے روپ اچ اللہ نہ ݙیکھاں۔ جݙاں رب آہدے ہر روپ اچ ہاں، تیݙے روپ اچ اللہ نہ ݙیکھاں۔ اور اڄاں ولݨ دا ولدا نئیں ولدا، ول پار ولݨ دی متھ آندے۔ صابر بھریو صاحب، تہاݙی نذر ݙوہڑا۔ اڄاں ولݨ دا ولدا نئیں ولدا، ول پار ولݨ دی متھ آندے۔ میں وانگوں مردن پار والے، جݙاں پار کوں چھوڑ کے اتھ آندے۔ تے اوندے ونڄݨ دا خوف سما ویندے، جتھ جتھ ویندے، جتھ جتھ آندے۔ جیڑھا منتاں من کے نئیں ولدا، او کاں کرکݨ تے کتھ آندے۔ جیڑھا منتاں، بڑی مہربانی، سلامت رہو۔ جیڑھا منتاں من کے نئیں ولدا، او کاں کرکݨ تے کتھ آندے۔ وحید بھائی دے حکم تے ہک ݙوہڑا تے نظم سݨیندا پیاں، اجازت گھندا پیاں۔ تیکوں اڄ کل شوق ہن یاریاں دے، ارشم بھائی، تیکوں اڄ کل شوق ہن یاریاں دے، جݨ جتھ جتھ ملدیں ڄاݨدا میں۔ جیڑھی سیٹی تے ساہ نئیں گھندا، جیڑھی چوک تے ہلدیں ڄاݨدا میں۔ اور اساں بھولے ہیں پر پاڳل نئیں، جئیں ٹھاٹھ تے ٹھلدیں ڄاݨدا میں۔ میکوں مومن کھل کھل نہ وندلا، جیڑھی ڳالھ تے کھلدیں ڄاݨدا میں۔